It's a Saher. Saher? Yeah. Okay. So we wanna ask. میخوایم یه چند تا سوال کنیم در مورد غذاها، ببینیم غذاها چی هست، اصلا این غذایی که پشت سر منه چیه. We wanna ask, what is it? We call this type of kebab thing is jar kebab. Jar kebab. Which is the basically, this kebab's name is the jar. And we have like type of shawarma doner technique. And but it's not like, the way how the shawarma we do. Wow. Just like the other way around. I'm so hungry now. I'm really hungry. شاورما عمودیه، این یکی افقیه. ببینید چقدر بامزه. ما منتظریم بخوریم فقط. جاتون خیلی خالیه. دوستان عزیز، ما در رستوران بسیار شیکی هستیم در رویا و امیدوارم که جای شما بسیار خالیه. دوستان عزیز، ما اومدیم رستوران ترکی رویا، فوق‌العاده است. اینا الان نونای ترکی سویت اینا رو اگه ترکیه رفته باشید میتونی که از نونایی بسیار معروف ترکیه و الان ما اینجا مدید دارن نونی بسیار خوبی داره. من بی‌صبرانه منتظرم که این غذا خوشمزه رو بخورم، بعدا بهتون میگم این غذا چطور بوده. از ما هم باشید. حسابی فضا رومانتیکه، همینجور که میبینید بیرون فضای فوق‌العاده‌ای داره. بر هاوس، امیدوارم که زودتر شما رو اینجا ببینیم. الان چه خبر؟ همه چی خوبه؟ هوا عالی، فوق‌العاده است. باد خیلی خوبی در حال وزده. من نمیذاره پوشم من غذا بخورم، من خیلی گرسنم. من منتظرم غذا رو بیارم برام. خیلی بسیار رومانتیکه. اگه با عشق تو میخواهم بیاید اینجا، اینجا فوق‌العاده است. نمیدونید چقدر رومانتیکه. خیلی قشنگ از جای مختلف داره که با خانواده میتونی باشی، با بچه ها میتونی باره ویلچر و کردیت هم قبول میکنن. خلاصه هوای بسیار خوب، آوتدور هم آوتدور هم ایندور بسیار خوب و قشنگ و زیبایی داره. بریم سراغ شام. Different because normally calamari they use baby squid with like regular tempura flour. Okay. But here we use Turkish steamed meat. No. There is so many different kind of bread in Turkish. So we use the Turkish steamed meat, coated with fumit. Ah, okay. And then deep fry. Okay. So you know it's very crunchy and crispy. Wow. Okay. And then we serve with Turkish red chili spice. Sauce and then avocado haidar. So there is two different sauces. Okay, so yeah. We can choose like between avocado and chili sauce. Chite kalama. Yes. Because in Turkish they don't pronounce C. They pronounce chi. Chi. So chite kalama. خب کالاماری توی ترکی میگن چیته کالاماری. بله. چیته کالاماری و اینا با سس‌های مختلف، هم سس آووکادو داریم، هم سس چیلی هست که میتونی انتخاب کنی که ما برای اپریتایزر انتخاب کردیم. So what we have to go for the main. And one more starter. This is the one more starter. Yeah, this is the most popular dish in Ria. Okay. So cheese pide is just a pide bread. Okay. Yeah, pide bread. We use two different cheese and then slow cook it on the top. You can see there is so many in our Instagram. Okay. This is like best one. And main course. یکی از بهترین استارتر هاست هستش که چیز پیده هستش که با دو تا چیز مختلف و میگه بهترینشه. میگه بهترین. خب. And then for the main course, you should try the goat cheese menti. This is something Turkish traditional. Okay. Homemade pasta. Yeah, homemade pasta. Pasta khunegi. Yeah. So this is the main course. Yes. Yeah. This okay. Is main course. Yeah. You will have two main course. So I suggest goat cheese menti and this pan fried sibring. Okay. This is not like totally fried. It's more like a baked sibring. Okay. از ماهی درست شده که این دو تا مین کورس همون هست، هم ماهی هم پاستا داریم. And then what else we have for For me, I suggest this too, yeah? Okay, but fine. If you like marinated baby chicken, this is chicken breast, grilled chicken. I think we will go for this too, okay? And then for dessert, the most popular dessert is... Dessert. قسمت خوشمزه شیرین غذا. Dessert. So this is
Yumurtalı ekmek. In pide ki with double cheese, is with the double cheese, right? With two double cheese, استفاده شده پنیر. حسابی باید ورزش کنیم. دوستانی که پنیر دوست دارن، عاشق پنیر هستن، این فوق‌العاده است. یکی از بهترین استارترزش هستش و اینم کالاماری که داشت. This is the tomato sauce. Tomato sauce, spice sauce. And tomato spice sauce. And avocado sauce. Avocado and lemon inside. Yeah. Avocado sauce. Sauce avocado la. Sauce spice داره که با fries. در مورد این آب میوه نمیخوای چیزی بگی؟ Oh, enough folks. Sure. Yeah. Just a moment, please. آقا این فوق قیافش رو میبینی موجی؟ مال من اصل هم داره همه. اصل داره، هانی داره. مال من خیلی refreshing هستش. نه خیر، مال من بهتر. من؟ بله. خوشمزه است هنو؟ آقا اگه چیز دوست داری عالیه. نوشه جان بذار منم برم سر غذا. خب هنو چی داری میخوری؟ این مدل پاستای خونگیه و مزهشو الان امتحان میکنیم. ببین چه مزه میده. ببینیم چطوره؟ وای چون خوبه. خوبه؟ جدی میگم خیلی خوبه. شوخی نداریم که. مزیه. من دوست دارم اینو. سوسش خوبه. عجب قهوه. بذار بذار. ترکیش کافی ها. میشه باش بالم گره؟ میگیریم. نظر در مورد قهوه چیه؟ عالی. یعنی هر چیزی سردر داشته باشه این قهوه میشه. خیلی خوبه. خیلی خوبه. عالیه. دسرمون هم تو راهه، داره میاد. کلا هم داره. کلا هم داره. احبه دیگه چی آوردن واسه آقا این دسر فوق‌العاده است، عالیه. این بستنیه. نوشه جان آقا عالیه. بذار من اینو نوشه جان کنم. موجی من فکر نمی کنم اینو با تو شیر کنم. من میخورم حتما. الان این من با شما شیر اینجور که داری ادامه میدی فکر کنم تمومش کنم. آقا نمیاد دیگه، بچه خودش میگه منو نخورید. از اینم امتحان کن. آه بابا چه کشی میاد. اینه شیری سنتیشونه. آقا این مورد علاقه منه. بحبه. اینم خیلی خوبه. من اینو دوست دارم. اجازه بده منم امتحان کنم تو تمام شد. من معذرت. من برم بخورم. بچه قهوه ترکی منو ببینی. کی میخواد فالشو بگیرم؟ عالیه. موجی میدونم تموم شده و میخوایی بگیم. فوق‌العاده بود. نظرتو بگیم. فوق‌العاده. من میخوام بمونم اصلا اینجا. با پیشغذا شروع شد. گفتیم خب الان این پیشغذا. کلی خوشمزه پیشغذا رو خوردیم. کالاماری رو خوردیم. بعد اون پنیر خوشمزه رو هم خوردیم. پیده. خیلی خوشمزه بود. پیده پنیرش خیلی. بعد از اون منتظر موندیم آب میوه ها اومدن. آب میوه فوق‌العاده بودن. هم آب میوه من، هم آب میوه هنار. آب میوه من که اصلا هانی هم داشت توش، عسل هم داشت، خیلی خوشمزه بود. اونا هم امتحان کردیم، منتظر موندیم غذای اصلی برسه. غذای اصلی چی بود؟ غذای اصلی پاستا و ماهی. البته ما به ما گفتن که یوگورت کبابش هم ترک خیلی خوبه. حتما گفت یکی از بهتریناشه که حالا ما فعلا فقط پاستاشو ماهیش. اصلا ماهیش با زبون بازی میکنه. اینجوری بگم. اینقدر نرم و خوشمزه. خوشمزه.